پنڈ نا ناں ہے پلوٹ شریف۔ رحمت دا ذریعہ الٰہی، ہر دم وگدا تیرا۔ جی، بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ امید کرنا کہ سارے بھین بھرا ٹھیک ہوسن۔ میں تساں نا میزبان رحیم شوکت روپیال تے اپنا دیس نا تساں نی خدمت حاضر ہاں ایک نئی ویڈیو نال۔ تے اس ٹائم موجود ہاں اساں، ضلع میرپور نا ایک گراں ہے بلوٹ۔ تے انشاءاللہ تساں کی ڈرون نال اس علاقہ وی دساں۔ دوسرے ایک ساڑے بھرا نے، پاپا زین ہور جیہڑے نا اساں نال موجود نے، زین علی، انہاں جیہڑی ہے نا اساں کی فون کیتا سی۔ دوسرے انگلینڈ تو وی ایک ساڑے بھرا نے، عمیر منظر، تے جیہڑے نا لندن تو ساڑا چینل وغیرہ تکنے، انہاں نے تھرو انہاں نال رابطہ ہویا۔ تے انشاءاللہ اگر انہاں نیاں تصویراں ملی گئیاں تے انشاءاللہ او وی تساں نال شیئر کرساں، انہاں نے بچیاں نیاں۔ تے انشاءاللہ تساں نال نکیاں نے شیئر کرساں انشاءاللہ۔ تے دعا تساں وی کرے، اللہ پاک انہاں کی سلامت رکھن۔ تے اس ٹائم اساں نال بزرگ وی موجود نے، انشاءاللہ تساں کی اس علاقے نی تھوڑی جی ہسٹری نے متعلق وی دسن، کیونکہ اس علاقے نال ہی کلیال وی پینا وے، دوسرا کھمال۔ جی؟ کھمال وی۔ کھمار وی جیہڑا نا، او پورا جیہڑا نا انشاءاللہ تساں کی بزرگ وغیرہ، تے انشاءاللہ تساں انہاں کی بزرگ وغیرہ دسن۔ دوسری اتھے کیہڑی برادری زیادہ وسنی پئی ہے، کیہ کوئی سلسلہ ہویا، کدروں بڑے وڈیرے آئے، تساں نال ہی میرپور وی ہے۔ تے کیونکہ اکثر ویڈیو چ اساں میرپور وغیرہ نا ذکر کرنے رہنے آں، آئی جو بزرگاں نال تھوڑی جی گل بات کرنے آں۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کیا ناں تساں نا؟ عبدالرحمان۔ اور سناؤ، صحت ٹھیک ہے؟ صحت ٹھیک ہے، چلے آں جی، جمعہ پڑھ کے آئے آں۔ جی۔ ہاں، اللہ تعالیٰ تندرستی دتی ہے۔ آمین، آمین۔ دعائیاں۔ تے دوسرا، سب تو پہلے ایہہ دسو کہ اس جیہڑا اساں بیٹھے ہوئے آں، اس علاقے نا ناں کیا ہے تے کدوں بڑے وڈیرے نے یا کس طرح ناں اس پنڈ نا، علاقے نا پیا؟ اے سرکار، اس پنڈ نا ناں ہے پلوٹ شریف۔ اگا ساڑا پردادا جیہڑا بڑا پہلے گجرات پلوٹ گجراں نے۔ جی۔ اے ساڑے اتھوں آئے کنبہ، ساڑے کول سجرا نسل ہے۔ جی۔ بڑیاں بڑیاں آندی سی تے ہن تے گم ہوئی گئے، بانے ہونے سن۔ او اتھا آیا، اک پلوٹ، دوسرا جے ترے بھرا سن۔ جی۔ یہ اک بھرا او لا گیا ڈڈیال پلوٹ۔ جی۔ پلوٹ۔ اس تو بعد جے تیسرا سی او پنڈی پلوٹ۔ جی۔ اتھے چلا گیا، ترے بکھو بکھ ہو گئے۔ ٹھیک۔ پہلے کوئی رقبہ دن چلنا رہیا۔ جی۔ اور صدیاں ہو گئیاں ہن جی، اور کھاتا ہن بس ہو گیا۔ جی۔ اگوں بال بچے جیلے ہوئے۔ جی۔ ہاں۔ تے دوسرا، کیونکہ اساں تکنے آں کہ سارا چکسواری کلیال ہے، ڈڈیال کلیال وی ہے، تے اک میرپور وی کلیال ہے۔ ہاں، ایک کلیال ہے، جی۔ ایک بیسی کلیال ہے۔ جی۔ چکسواری کول۔ بالکل۔ ہاں جی؟ جی، جی۔ یہ ترے کلیال نے اتھے۔ جی۔ ہاں۔ تے ایک کلیال نا جیہڑا میرپور نا، ظاہر گل ہے تساں اگے دسنے سو، اس نا کس طرح کوئی ناں، کیا کوئی کلیال نا، کیا اس نا تاریخ وغیرہ وے؟ کوئی نہیں پتہ نہیں۔ تے اس علاقے کلیال ترے، اے وی اسے طرح ہی۔ جی۔ اس زمانے چ ہونے سی، آبادی تہاڈی کونی سی ہونی نا۔ جی، جی۔ تے بڑے بڑے ساڑے بانے ہونے سن، تے اے پھر بھرا غریبی ہونی سی، جا کے زمیناں ملے ہونے سن۔ جی۔ زمین کھلی ہونی سی نا۔ جی، جی۔ تے ملے ہونے سن۔ جی۔ تے اس علاقے زیادہ برادری کیہڑی ہے؟ زیادہ برادری جٹ ہی جی۔ جی۔ ہاں، جمدار۔ ٹھیک۔ جٹ۔ جی۔ ہاں۔ ٹھیک۔ پلوٹ گراں ادھر اے آ گیا، ایک مہتا آ گیا، جی۔ اگے خانپور آ گیا، اگے پار چکسواری آ گئی، جی۔ پنڈ پنیاواں، جی۔ اے سب علاقہ، اے جٹاں نا، جی۔ جٹاں نا۔ جی۔ اگے پھر ڈڈیال آ گیا سارا، سارا علاقہ جتنا ڈڈیال، جی۔ باہروں ہور لوک کنبے بہوں آئے، جی۔ سب ہن تے زیادہ ہو گئے نا، پہلے سب او رقبہ جیہڑا پہاڑیاں ترے، جی۔ ترے ساڑے گجراں نے۔ بالکل۔ تے بہت شکریہ جیہڑا تساں ٹائم دتا، بابا اساں واسطے دعا کرے۔ تے بھیناں تے بھراؤ، تساں ڈرون علاقہ تکو تے دوبارہ پھر انشاءاللہ تساں نال ملاقات ہونی ہے۔ او ماہیا کشمیر دیا، حقہ پیندے او دم لا کے۔ او ماہیا کشمیر دیا، ماہیا کشمیر دیا، ٹر جاندے او غم لا کے۔ ساڈے باغاں وچ ہریاں مرچاں تے روٹی نال کھایا وی کرو۔ ساڈا جوگیاں ملنگاں والا پھیرا، ساڈا جوگیاں ملنگاں والا پھیرا، تے نظراں ملایا وی کرو، تے نظراں ملایا وی کرو۔ او ماہیا کشمیر دیا، رنگ کیتا بنگلے نوں۔ او ماہیا کشمیر دیا، رنگ کیتا بنگلے نوں۔ وے نہ دکھیا پوئے، وے نہ دکھیا پوئے، نہ کریے اگلے نوں۔ او ماہیا کشمیر دیا، نہ کریے اگلے نوں۔ ساڈے باغاں وچ چگدی ہرنی تے ہرنی دے گل ٹلیاں۔ آ کے مل جاؤ سانوں دل جانیاں، آ کے مل جاؤ سانوں دل جانیاں۔ میں راواں مل کھلیاں، میں راواں مل کھلیاں۔ ماہیا کشمیر دیا، کوئی لکڑ دے پیچے نی۔ او ماہیا کشمیر دیا، کوئی لکڑ دے پیچے نی۔ او کملا نہ بن ماہیا، او کملا نہ بن ماہیا، کسے سجن وی ویچے نی۔ او ماہیا کشمیر دیا، کسے سجن وی ویچے نی۔ ساڈے باغاں وچ پھل نے گلابی، تے پھلاں تے تریل ہووے۔ ہووے 14ویں چن دی رات، ہووے 14ویں چن دی رات، تے جدوں ساڈا میل ہووے، تے جدوں ساڈا میل ہووے۔ او ماہیا کشمیر دیا، کوئی مسراں نوں مسر لگے۔ او ماہیا کشمیر دیا، کوئی مسراں نوں مسر لگے۔ وے سجناں نوں راضی رکھیے، سجناں نوں راضی رکھیے، بھاویں آپ نوں کسر لگے۔ او ماہیا کشمیر دیا، بھاویں آپ نوں کسر لگے۔ ساڈے باغاں وچ پینگاں نے پئیاں تے آ رل چاڑھ لئیے۔ ساڈی نازک ملوک جئی جندڑی، ساڈی نازک ملوک جئی جندڑی، نہ وکھ رکھ ساڑ لئیے، نہ وکھ رکھ ساڑ لئیے۔ او ماہیا کشمیر دیا، کوئی لکڑ سواگے دی۔ او ماہیا کشمیر دیا، کوئی لکڑ سواگے دی۔ وے لے چل وطناں تے، وے لے چل وطناں تے، میں وطن تواڈے دی۔ او ماہیا کشمیر دیا، میں وطن تواڈے دی۔ ساڈے باغاں وچ اڈدے مور تے عجب بہاراں نے، اک تیرے باجھوں سوہنی۔ سوہنا، وسے کشمیر سوہنا، کشمیر چ چل وسیے۔ نیڑے نیڑے بہہ کے نی گلاں دلاں نیاں پئے دسیے۔ او نیڑے نیڑے بہہ کے نی گلاں دلاں نیاں پئے دسیے۔ وسے کشمیر سوہنا، وسے کشمیر سوہنا، او کشمیر دے سوہنے رستے۔ وے اساں پردیسی آں، ساڈے یار کشمیر وسدے۔ او اساں پردیسی آں، ساڈے یار کشمیر وسدے۔ اکھیاں چوں مایا بہہ کے اتھروں ڈولاں، کدے نال میں ہن دکھڑے پھولاں۔ او گجر خان توں چاہ پیتی، مڑ مڑ یاد آندے جنہاں زندگی تباہ کیتی۔ او مڑ مڑ یاد آندے جنہاں زندگی تباہ کیتی۔ وسے کشمیر سوہنا، وسے کشمیر سوہنا، او کھلے بٹن قمیضاں دے۔ حال تے پچھو آ کے کدی ڈھول مریضاں دے۔ او حال تے پچھو آ کے کدی ڈھول مریضاں دے۔ ساڈے تے بوئے اگے وگدی نہر نی، منگاں دعاواں ہووے سجناں دی خیر نی۔ او ذرا ملن تے آویں آ، تیرے آکھے لگدے نے روندے نین ہساویں آ۔ او تیرے آکھے لگدے نے روندے نین ہساویں آ۔ وسے کشمیر سوہنا، وسے کشمیر سوہنا، او کوئی لکڑ وے ٹالاں دا۔ تو کی جانے ماہیا ساڈے دل دیاں حالاں دا، وے تو کی جانے ماہیا ساڈے دل دیاں حالاں دا۔ ساڈے تے بوئے اگے چلدی ریل نی، نال نصیباں ہوندے سجناں دے میل نی۔ او وچوں کنکاں دے گھا کریے، او جدے نال لائیے یاری، اودے نال وفا کریے۔ او جدے نال لائیے یاری، اودے نال وفا کریے۔ وسے کشمیر سوہنا، وسے کشمیر سوہنا، او کوئی بدلیاں ہن چھائیاں۔ او سکھ ساڈی زندگی والے دیویں ڈھول نوں رب سائیاں۔ او سکھ ساڈی زندگی والے دیویں ڈھول نوں رب سائیاں۔ کدے سہارے ماہیا ہن میں جیواں، کیرے میں دھاگے نال پھٹ بیسیواں۔ او کوئی سیمنٹ ٹرک لائے، وے تساں تھوڑے بدل گئے یا لوکاں کشمیر سوہنا، وسے کشمیر سوہنا، او پنڈ پیار والی چاہ آندی، او جتھے تک ہو سکیا کر ڈھول وفا آندی، او جتھے تک ہو سکیا کر ڈھول وفا آندی۔ سوہنی ساڈی وادی یارو، سوہنی ساڈی وادی یارو، جنت نظیر۔ اساں کشمیری، ساڈا دیس کشمیر۔ اساں کشمیری، ساڈا دیس کشمیر۔ سوہنی ساڈی وادی یارو، جنت نظیر۔ اساں کشمیری، ساڈا دیس کشمیر۔ اساں کشمیری، ساڈا دیس کشمیر۔ میرپور چک سواری ڈڈیال، لانی اے تے لالے پکی یاری ساڈے نال۔ میرپور چک سواری ڈڈیال، لانی اے تے لالے پکی یاری ساڈے نال۔ یاراں دیاں یار اسی، یاراں دیاں یار اسی، ویراں دیاں ویر۔ اساں کشمیری، ساڈا دیس کشمیر۔ اساں کشمیری، ساڈا دیس کشمیر۔ جھیل پنجوسہ دا نظارہ سوہنا اے، دیس کشمیر ساڈا سارا سوہنا اے۔ جھیل پنجوسہ دا نظارہ سوہنا اے، دیس کشمیر ساڈا سارا سوہنا اے۔ لپا تتا پانی اے، لپا تتا پانی دیر کوٹ تولی پیر۔ اساں کشمیری، ساڈا دیس کشمیر۔ اساں کشمیری، ساڈا دیس کشمیر۔ جی بھینو تے بھراؤ، تساں کی ڈرون نال تے علاقہ دسیا تے اس ٹائم جیہڑا انہاں نا مرکزی جنازہ گاہ ہے تے قبرستان ہے تے دربار شریف وی ہے۔ انشاءاللہ تساں کی دربار شریف نی اندروں وی زیارت کراساں، ڈرون نال تساں کی قبرستان نی وی زیارت کراساں تے اج چلنے آں۔ رحمت دا دریا الٰہی، ہر دم وگدا تیرا۔ جے اک قطرہ بخشے مینوں، کم بن جاوے میرا۔ عیداں تے شب راتاں آئیاں، لوک گھراں نوں آئے، او نہیں آئے محمد بخشا، جیہڑے آپ ہتھیں دفنائے۔ ماں مرے تے ماپے مکدے، پیو مرے کشمیر کسے دے اجڑ جاندا جے میلہ۔ اٹھ دلا چل ڈھونڈن چلیے، کل جو سجن نہیں ملدے۔ بن تکلیفوں نہیں نہ ملدے، نہیں جیڑے محرم دل دے۔ جنہاں عشق نمازاں پڑھیاں، او کدی نہیں مردے۔ شک ہووے تے ویکھ لے جا کے، مزاراں دیوے بلدے۔ دشمن مرے تے خوشی نہ کریں، سجناں وی مر جانا۔ دیگر تے دن ہویا محمد، تے اوڑک۔ جی بھین بھراؤ، تساں کی علاقہ وی دسیا، قبرستان وی دسیا، تے دربار شریف نے اس ٹائم کرونا وائرس نی وجہ تو دوسرا، پاپا ہور دسنے سن کہ جمعراتی جیڑی ہے نا دربار شریف زیارت واسطے کھولنے۔ تے انشاءاللہ کھلی گئی تے انشاءاللہ فیر کتھے موقع ملیا تے عرس وی ہے انہاں نا، عرس سالانہ 11، 12 اپریل، تے انشاءاللہ ہوئی سکنا کہ کرونا وائرس نی وجہ تو کوئی منعقد وی نہ ہویا جنوں۔ جی، اس سال ہوئی سکنا ہوا۔ جی۔ پچھلے سال کون سی آ؟ جی۔ اور اس سال چاہتا۔ چلو، اللہ پاک جیڑا بہتر کرسن۔ تے باقی تساں ادھر بزرگاں نا ناں حضرت میاں محمد فضل حسین رحمۃ اللہ علیہ، تے جیڑی دیکھ بھال کرنے نا تھلے گدی نشین انہاں نے ناں لکھے ہوئے۔ تے اللہ پاک جتنے بھی مدفون ہیں جتھے، اللہ تعالیٰ ساریاں نی مغفرت فرماون، تے جیڑی وبا پھیلی ہوئی ہے کرونا وائرس، اللہ تعالیٰ اس تو محفوظ رکھن۔ تے امید کرنا کہ تساں کی ساری ویڈیو پسند آئی ہوسی۔ پسند اچھے تے لائک، کمنٹس ضرور کری دسیا۔ تے انشاءاللہ بہت جلد ایک نئی ویڈیو ملساں، تب تک فی امان اللہ۔